History Maker Baluchi. شبچر پیما پیسرا وتا بے پٹ مکن بزا اچ کار پا اشتاپی نپی دات نکن اشتاپی کاران سیت نیست گوشند کے حضرت سلیمانہ وتی دورا جار پر ریند کے من لوٹاں گو مرگی پوٹاں کلاتی جوڑ بکنا ارچ مرگی کے منی آترا پاں اس آبیئے تو منی دربارہ ساڑی بھی بیت وحدی مرگ اتکن گوڑا حضرت سلیمانہ مرگانی دیما وتی گپ جتو ہمیں ارادک ظاہر کت وط گو وزیر و دانائیں مردمہ ہمیں مرگی پوٹا جوڑ بو کے کلاتے بارہا شور و مشورت کو شب چرا تا حضرت سلیمان حکمہ صبر نکو تو پیسرا وتی پوٹ گوت کو ایر کتن وادی حضرت سلیمان مشورت الاس کت دیمی گو مرگاں کو تو گوشتی من چوتی اما ابرا بجتگاں پرچک کے گو پوٹا جوڑ بوتگیں کلات محکم نبیت شمارا دراہیں مرگاں رضائیں اجازتیں شما برویں آدھے کے مرگاں وتی پوٹ نگوت کہتا بلے اشتاب کاریں شب چر بے پوٹ بیت و تر روچ مروچی بے پوٹا تر رگائیں شاہوے زہمن تی تپر بزم بی اچو بے جاگہیں مردم کے مبتو ناودگیں ابر بکن تا ابر آنگون راستیا اچ نزدیکی مگن قصہ چوشیں کہ شاہو نامے مردمیا زہمی گونت ہو مدام مردمہ ہمیں زہمی بیمی داتگت ابر دو نبود کہ دستی برد پوتی زہمہ محلوق کا آئیے گرودارہ دم برد یک روچی آئیے راز پاش بود کہ زہم مسئلہ زہم نہیں بلکہ مچی کلم پوگی تراشتا گو چا برچاں کا گشیں تگو جوبتے کو تک شاہوے زہمن تی تپر بلوچی بطل پٹو پولکار اساق رہی History Maker Baluchi. میرے چینل لائک شیئر سبسکرائب کریں